حضرت سلیمان علیہ السلام یو جزیرہ و دریابون پا میانس کے حقیق یو ظالم کافر بادشاہ سلیمان علیہ السلام تا الوی پیریان داغت تابیو شیطانان تابیو علی و تاوی چی پا دی جزیرہ کی یو کافر بادشاہ دے و دا بوتانو سجدے کئی او دا چارا سیم و تا نکی گی دکا لوی دریابی پا میانس کے دے سلیمان علیہ السلام لخدے پاک بات تابع کرے ہو وصلی سلیمان الریح غدو وها شہرون ورواہ وها شہرون دا سہر نہ تر غرمی پورے بے دا بات دا پاس دا یومی آشت مزل کھو دا یومی آشت مزل بے پا نیمہ رس کے کھو او بیا دا بلی می آشت مزل بے پا باقی نیمہ رس کے کھو نو بس بات تے حکم قدی جزیرے تا امون رسے دا بات پا ذریعہ جزیرے تا سرد اخپل لخ کر ورسید نو سلیمان علیہ السلام سر پیریان خج پیریان دا چاہتا بھی اگر تا جنگ سگران کر پیریان اتا بھی انسانان و سرو جنگ و سرو کلاول اگر کافر بادشاہ لدعوت ورکا چی تا مسلمان شا کہ مسلمان شیخ اگر تا نکو دا اخپل بادشاہی بدن برقراری زمون وزیر بے بادشاہی عزت پدتا ملو شی وینا ز خود بوتان عبادت نہ پریدم وی تیار شا جنگ و سرو کا بادشاہ ملک او دا بادشاہ وزیرانم پکی ملش علاقہ حضرت سلیمان علیہ السلام فتح کلا دا دی بادشاہ یو لروا مسلمان شو بعض خاندان مسلمانان شو چی مسلمان شو پا قید و بند کی دا قیدر چی کم علاقہ پتشی نو پا قید و بند کی انہی ولیشی دا لور ریر غم جن و ریر خشت خوبصورت آوان یرا وی زخ ما خو یو ارمان دی او دی قیدیانو کی بیا دی چی دا بادشاہ دا کور کم قیدیان غی زان لی زان لزی و لور کی هم قیدیان جو دی نو دا خو خاص قید قیدان آوان وی دا ما یو تمنا دا کستاسو دا سلیمان دا بادشاہ ما سر نکا کول غالی مسلمان امنو ما سر دی نکاو کی سلیمان علیہ السلام تا چالوی دی رخ خبرن دغه جینه په نکاح واغشت مسلمان مخکې کافر او چې مسلمان چې مسلمان د مسلمان وروري مسلمان خزه د مسلمان سړي خوري دا به غمجنه وه ډېره زیاته فکر منه به وه خدای پاک د سلیمان علیه السلام په زړه کې ورسره مینه هم پیدا کړه هر وخت به دې جینه جړل سلیمان علیه السلام ودې پسې جړل وې داسې وکړه چې زما د پلار د زمانې کم نوکرانو او کمی وین دی او زمون خدمت بیا کوا مال را والا دیر خلا خوصان خبران دا دیر پلار پا دور که چه سمرا وین دی او غلامان او نوکران وی والا را وستل دا بری خدمت کهی بر سنور سوی بیا بم غم جنا چه سلیمان علیہ السلام براغی دی بجلل ولی جاری وی ما تخپل پلار را یاد دیگی گورا خزی پلار دی کافر و جهنم خشاک او تو مسلمان ہے دا خود شکر نا دا که شکر و باس دا کفر نہ خدے بچ کرے او اللہ مسلمان کرے او بیا دا خدے پیغمبر ام زمان نکالا خدے را وستے او مخی دی پوٹے نے بات شئی ودا پلار اس خو پٹولا دنیا دی بات شئی دا سلیمان علیہ السلام دا اللہ نسوال کرے رب حب لی ملک اللہ ام بغیل احد من بعدی اللہ دا سی بات شئی را کی جی دمانا پس تر قیامت پوری دا بلچانی نو پا اوچو پا شنو باندے پا دریابونو او پہ انسانانو او پیریانو یو شان پڑھوڑا دنیا حکومتو دا تو اگا سڑی پہ نکاہ کے جد اگا پڑھوڑا دنیا حکومت تے سا پڑھوڑا دنیا حکومت تے بھی اسے پلار پسے جاڑے تا غم جنہو وی تو ما خوش آلے سلیمان علیہ السلام تے بھی آو وی خدا ما پہ خوش آلے نو دا ما خوش آلی پہ یو سس کیے گی کہ دے پیریانو تری ہوا چی دا ما دا پلار یو بوت ما دا جوڑ کے دے کوٹا کے رہتا ہو لگے دا غا زمانہ کی بوتان جوڑول جیزو عبادت ایمانا او تصویرونا جوڑول جیزو خلق و بزان لے تصویرونا جوڑول عبادت مانا قرآن شریف کے اللہ فرمائی ویدے پیریان یعملون لہو ما عائشہ و من محاریب و تماثیل و جفان ان کل جواب و قدور الراسیات اعملوا آل داود شکران و کثیر من عبادی الشکور غٹ غٹ حوزونا بے والا جوڑول غٹ غٹ لوخی بے والا جوڑول او تماثیل دانچو تاوی ڈیزینونا بوتان بے جوڑون
بیت المقدس کی بوتان پراتو عبادت بے منو خلقو بد اخپل پلار بود جوڑ کر اوزان سر بے کوٹا کے خواہ دے او تصویرون بے جوڑول دا نقشے پدی والونو باندے یار عبادت منو نور تصویر سادی دا جائز ہو اس گوارے بالکل منو نا اللہ وی نبی علیہ السلام فرمائی چھے اللہ وی حدیث قدسی دے تا تو دا ما پشان چیزو نا جوڑاوے تا تو کو نقشے جوڑاوے زیک طاقت می دا غنم دا دانے پشان جا دانا جوڑا کیا کن زور سرا وی دور بشر دانے پشانی او سرا جوڑا کیا جوڑو لشے نا ولی دا خدای سرازان برابر اوے چھے خدای اگ انسان پیدا کرلی چھے روح پکی نشتا زم دا سی پیدا کم و جوڑم چھے اگ سی خوبی که روح پکی نی کنا خدای منع کرلی دا خدای پیغمبر منع کرلی دا غیر زی روح خیر دی جازت در تشتا دا دول دا پارا دام دا دول دا پارا جوڑو لشی لکا اونا جوڑا کا دا غر نقشا جوڑا کا دا سندرے دا بو دا زی روح منی ہاں علماء لکی بیا چھے انسان دا زی روح تصویر ضرورتو نو اغاز ہے کہ چھے انسان پا دا میانس کے پرے کے او کم دے کہ چھے انسان پریشے و جمدے نہ پاتے کیے گی دم را جوڑو لشی لکا پا خیٹا کہ چھے انسان پرے کے جمدے نہ پاتے کیے گی نو دا خیٹے پوری دا برا تصویر دام دا ضرورت بے ضرورت نہ گوارے لکا نوٹ تے مثلا شناختی کارڈ دے ایڈنٹی کارڈ دے پاسپورٹ تے دا دا ضرورت تا پار بے ضرورت آم مانے انسان نا کہ لاس پرے کے جمدے پاتے کیے گی نو دا یہ تصویر کے لاس ہی نہیں غمانا دے چی دا دے جائے کی تصویر کٹ شوی چی کہ بالفرض انسان ال تا کٹ کے جمدے نا پاتے کیے گی دا ضرورت تا پارا جیس بے ضرورت آنا اور انہوں دا مانے یہ تصویر انہا خوا تا موبیل انہوں دا او یا دا سی لکل در یہ نظام ساتھ باہر کیف ہو وی مالا نو دا زمانے کی دا جائز ہو دا تصویر انہا وی مالا دا مالا پلار پیو یو پیریانو تو آچیو خشتا ڈیزین جوڑ کی نقشہ کی دا سی چی دا مالا پلار ہو بہو شکلی نو بس زمان غم بختمی اگر تا بگور متصلی بمی کیے گی وی دا خواسانا خبر پیریانو تا حکمو گا جی چارا دی پلار دی دلیو اگر مونگ بجوڑ کو یو خشتا مزیدار دا دی دا پلار شکلی جوڑ کو لانچا او دیتے کوٹا کے کیخوں ویو گورا فرق پکشتاوی ٹکتے او بیا دا دی پلار چی بکا جیامی جامی پا جندگ اختے اقا سی جامی دی برابر پی وغی دی بود توا چو دی وی پا دی بزد اخپل پلار تسلی کو لوز بخوش آلے حضرت سلیمان علیہ السلام دا شیطانی چال دی سورت تیرے شوی اگی بود تے سجدے شو روکن سلیمان علیہ السلام خطا ندی خاما او یوازی دی خزی ہے نا دا غی چی سمرا وینزی وی چی سنگ بید آغا بادشاہ پا کور کی عبادت کاو خود دی وینزی وی تا دی نوکران وی او سر دی امک قشید سلیمان علیہ السلام پا کور کی شورو شو دو تا پتہ نلگی نا خبر آلی چی دی برا غیبیا بی عبادت نکاو چی دی بارو تا غی عبادت او سجدی بی شورو کی دی او عالم و دا حضرت سلیمان علیہ السلام دا تورات یوسف ابن برخیہ آغا با وعظ و نصیحت دا وغلا خودے پا خکل اوازم ورکلے او دا آغا پا آواز کے سرمو بعض انسان لاللہ آواز خشت خودے پا ورکلے او آواز کے سرمی نیوزر ابن اسرائیل اللہ یوز اکلت وی سلیمان علیہ السلام کی اجازت دی قوم تا یو سو خبری کوم وی سوا تاوی وی دا پیغمبران واقعات ورطا بیانو بیان نو دی یوسف دا پیغمبران واقعات دا آدم علیہ السلام نشورو کلل او دا یو یو پیغمبر واقع بیانول اتا چی سلیمان علیہ السلام لرو رسید نو دا سلیمان علیہ السلام دا لکانی واقعات ذکر کل باقی غگو بن شو غیو نکل مجلس ختم شو سلیمان علیہ السلام چی خپل تخت واپس راغی دی راغی یوسف ان برخی ها ورتوی وی دا نمی غط گیلا دا وی سنگا وی دا طول پیغمبرانو دی پورا پورا واقعات ذکر کل او زمان دی صرف دا لکانی قصہ ذکر کل او باقی دی اڈو سکر اونکا فی او باقی میں اونکا وی والے وی باقی میں ذکر اونکا جی باقی تا خبر ہے زاننا وی نزخو نیم خبر وی استاکور کی دا بوت عبادت کی گی نا غیر اللہ دا خدین ما سوا دا بوتان عبادت کی گی نا شرک تے
عبادت و صرف دیا اللہ کو او کچاد اللہ سرا پہ عبادت کے بل سوک مرگرے کل دیتا شرک کوئی کفر دے دارے لوے جرم دے وزیم گناہ دا پہ دیکھ پوئی شو اے خواہ سلوے اختوا زدہ کار شو چالیس دے کورتے من دیکھ لیا وغبی بی ارونے والا تحقیق چیو شو خبر رشتی آوا اگر بوتے مات کے ٹوٹے ٹوٹے ایک اگر بی بی لیم سزا ورکلا اگر نور لیم سزا ورکلا تو سلیمان علیہ السلام پوئے شو چی دا خود ما پکور کے لوے جرم شو مالا ارکل چی اللہ بدا سزا را کئی اگر یو گتا و گتا اگر کہ اللہ رو لوے کمالات خود دی او دا سے کمالاتو چی دا چی پیریان او دا ارس او دا شیطانان دا اگر گتے دا وجہ نیتا بیو او پاغی دا پاسا ابن عباس رضی اللہ عنہ لکلی دی وی پاغا گتے دا پاسا دا الفاظ لکلی شویو اللہم محینی سعیدا وامتنی شہیدا خدای مال دا نیک بختیا جن راکی جن چی میں نیک بختی او خدای مرد دا شہیدان راکی دے پا گتے لکلی اللہم محینی سعیدا دا سعادت او دا نیک بختیا چی دا نیک بخت امدا سے جن راکی خدای دی منگل امدا سے جن راکی او بیا لکی ور پسی و امتنی شہیدا چی خدای مرد شہادت راکی دا بے گت تکتل روا دا سوچ پے کاؤ نو چی دے بکل غسل خانے تا تا دا اللہ نو بے گور اللہم چی غسل خانے تا بکل تا نا گتا بے ہوئی استدا یاد تا تے رونو دا گتے دا سرو درو دا سپینو درو جوڑول دا گوری من دیخا سلو دا پارا ہر قسم گتا من دا کدا سرو یو کدا سپینو یو کدا کانو دا سرو درو استعمال کو دیر خطرناک تے دا قیامت پرد دا گتے چی چا جوڑی کری نو خدای پاک با دا دا پا گتو کے دقا سی زنزیرو نوا چیو جہنم دا جہنم زنزیرو نو بیورا کیا گی بے البت دا سپینو درو دا درینی مماسو پوری جازت شتا د سپینو زرو گو تر درینی مماسو پوری ناغی نا زیادا نا اما ولا ماوی د سپینو زرو گو تر درینی مماسو اگا چال اجازت پی جسو پی پاس مہر جوڑ کی دکا حضور پاک پی دا پاس مہر جوڑ کرے او کچا دا سی گو تا چولی او پاگی دا اللہ نمینو دی با غسل خانی تا استنجا دیتا نا داخل ہے دیچی با او دسماتی لیتا دا گو تا بی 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 لورکلا چراو گو بیا بی والا ورکلا یو دل غسل خانی تلار دا گوتے بی بی لورکلا یو سرکشا شیطان راغی دا سلیمان علیہ السلام پشکن بی بی تیوے گوتا راکا اگو دا سلیمان علیہ السلام پشکن رو گوتے ورکلا اشیطان لار پتخت شاہی کی ناس شکل دا سلیمان علیہ السلام او گوتا ورسر راغی کے حکمالات تی بات سے یہ شروع کرو طول خلق کے تابع دے سلیمان علیہ السلام چیزا غسل خانی نرود بی بی تا وی گوتا راکا وی گوتا می در نکلسا وی کلا وی اس طرح نلی طرح لی گوتا دیو غوتا ما در کلا دوباره گوالی بس اپویشو اپویشو چی کیس خوب بلشان شوی دی او ما دماغ صدا جور شروع که دو والا دا چی بار روت حکومت روان دی چی تخت شاهی لورقی بل سلی دا پشان ناس دی چا تیزان ورمخ کی کده سلیمان ام لیوانی کرو غی سلیمان قواغ ده چه ناس ده بیشو بس اللہ رونی وم او اللہ با میس انتظام کئی لال ده دریاب غانی لہ او علت اللہ تا جلل شورو قلل یا اللہ ما جرم کردی واقعی ما زیادتی کردی بورد ایسا جرم نو زکا دا مانا کی بود جولو جیزو او عبادت خود نہ کہو نہ رد پہ حکم کی دا لیکن رو لوے سڑے چے لگا غلطی ممکن اللہ پہ مضبوط سزا ور کے یونس علیہ السلام سے گناہ خو نہ کرے او دمائی گیر دا خود پاک ور رسا صرف دا اللہ نہ بے مشوری دا وطن نہ روان شیو اللہ خو منے کرے نو چے مزا جالی اللہ تا او جالا کئی او التا بخلکم مچی ماران و مایان بے نیول اگی سر بے اخپل گزرے اوقات کو اگی بولا سل اوڑے موڑے کب ورکدان لبے پوخ کو اگی سر بے لخدمت ہم کو او پا جالا سر دے دیکھو حکومت خو چلی گی خو چے کم نیکان علماء بزرگان دی اگی بلشان شے محسوس ہے اگی وی دا خواہ کسی حکومت ندے
لکه سنگ چه مخکنی حکومتو سالی آغا سالی دی سلیمان علیہ السلام اگه خوجی دو مخا دی پیریان آغا سی تابی دی کارا آغا سنی دا گناہ ادرو نچالی کی جالو گی مخکی دا نیکیو دا گناہ ادرو چلی گی دوکے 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 بی بیانیم پیوے بی بیانی خوب پیشو چی شیبل چاوڑے دی اس کو مداخلت ہم نکی گی بی آغی خپل میٹنگ دی علماء و عالمان رو گخت وی تاسو سماسو ساوے تولوے بلکل ماسو ساو وی سماسو ساوے وی منگ دا آغا حکومت نماسو ساو کم جی سورا دی مخ کیوں یا خو سلیمان علیہ السلام دی ما خراب شوی دی یو مغا دی خو سفرق بکر آغا لی دی او یا سا مسئلہ دار سا چل چلی بی بیانو نا چی تا پوسو کاغی و تاوی چی او بلکل ام دا سی دا اگر بی بی مالوی چی دا پسی مانا گو تا یو دلی یو رو بیار آگی و چی دا ما گو تا راکا اس نور نا پویگم او منگ تم دا آگا نا معلومی گی او نا منگ دیزان تا پریدو خدای دا سکی گی اگر توراتو نا راو آغشتل آیا علماء و نیکان و خلقو او دا اگر تلاوتو نا شورو کلل بچه دا شیطان پیش چو سو گیره دو والے نو دا غا تخنا وال وطلا او گوته پا دریاب کیو گردو اللہ مطلب ای داو چی کدا گوته سلیمان علیہ السلام لپا گوته ورلا او بیا منگ تابیجو راش دریاب کی بیو گردو نو کم از کم منگو دا غضب اخلاص شو کنا آقا یو کپ تیر اکلا او اتفاق تا گورا چی دا سلیمان علیہ السلام دا کم مچی مار سر بکار کو اگه مچی مار دو کبان رو وستل تا تیوی هن رایو پاکی دان لخرس کا چی دا اگه اس پل دا پا میانس کی اسی راگو تا پاکی رو گوتا قرآن شریف کی ملا دیتا اشارت کرده واپس راگی پا خپل تخت شاہی او اگه پیری ایرو نواغل خطرناک سخت سزا ورطا شیطان نا دے پا کور کی سلویخ تورا دی عبادت شویو دا بود نو دا پا کم عرص چه حضرت سلیمان علیہ السلام تا دوباره بادشای ملا شد دا شوری روز بود دا حضور پاک دا زمانه نمخ که دا بیت الله غلا پیدا شوری پا روز بدلا دا با دا آغی دا شوری تعظیم کوا او نبی کریم صلی اللہ علیہ وسلم باندی لنبی چه کمی روجی فرض وی یو پا که دا شوری و دا رمضان نمخ که دا شوری روجه پرز و بیا چه مدینه شریفه ته هجرتو که نو یهودیانو بر روجه نیول دا شوری وی دا ولی نیسه وی دا زمان موسی علیه السلام لخدای پاک پا دیر از نجات ورکنه وی نحنو حق و بیتبا بگن دا موسی علیه السلام پتا ارستاسو نجات لیقیو امت ته حکمو که چه دا روجه مسیگ مخ کنی ولا اسیب نیسه بیا دا رمضان روجه فرز شوی نو دا شوری دا روجه فرضیت منسوخ شو اس مسنون دا سنت تا کسو کی نیسی خو فرض ندا نو دا شوری پرز روجه نیول مخ کی فرض و سنت کده میاشت لسه مروز حضور پاک مبارک فرمائی لیو دا وفات پکال لئن بقیت ویلا قابل لا سومن التاسع وی کائنده کال تجمدی پاتشم نهم و موسر نیسم چه یهودیان سر تشبیه ختم شی اگه پا لسما نیسی منگ من اهم لسما دوارا نیسو و بی آخی داگه کال تپاته نشو ادی و جنظم علماء لیکی و یواز ده لسما رو در روجه دینه نیسی چه سوک نیسی دوار وزی دینه نیسی ام نهم و ام لسما او سوک لسما و یو لسما بیاده نو ده دیر وزی یو عبادت دا دیرون چه روجیو نیسی نهم و سرکنیوی شهره رخدا یا یو لسما یا نهم لسما یا لسما یو لسما دارو جنی وال بہتر دی دی یو شو دین دا دیر وزی سی عبادت تی حضور پاک فرمائی حدیث کی رازی من وسع علی عیالی فی نفقتی یوم عاشورا چاچ اخپل بال بچ لدا شوری پر از باندی فراخ رزق ورکا وسع اللہ علی سائر سنتی طول کال بدل خود پاک فراخ رزق ورکی دلی حدیث راوی دی حضرت صفیان لوی محدث تی اغوائی وی ما پا دی حدیث تجربه اکلا دا حضور پاک پا حدیث تجربه ضرورت ام نی رشتو نی خود ایسی ماوی چرا شامل پی اکا نوی خود پاک ضرور زیاد مالدار کلا نوی او پا دی شپا پا دی غروز دا شوری پا رز رو جنی وال او دویم پا دی غروز پل بعد بچ لفرا خارز اقوار کول کدا چا رو جنی او کدا چا روجی دا
تشبيه ولا خرزق ورقة بشمني ولا خورقة اندازه دا ما داسه دا حکومت پا اندازه دا میاشت نور ما تا پتن لگیو غالبا چه حکومت دراتلون کی جمعه روزا شورا یاده نهم و زیارتی نو بحر که امده نهم لسم غالبا لسم با شورا دا جمعه روزی زیارت با نهم و بلا دراتلون بعض خلق پا دیر وز مقبرو تا زی دا رسم دی رواج دی پا دیر وز نا مقبره تا قبرون لخپل و ملو لسلیر وقت لیشه شریعت مطابق او سوک ملو لمسور اولی لپاسه پیچه او سوک او بکو زکی اولی لوتکی او پا ملو دا پاسا چه ما تا پوسو که میده او بولی پا دی قبرون آچه ویده حضرت حسین رضی اللہ عنہ تگی شید شوی ده نا پا کوفا که تگی شید شو تندل تا او باچه چل تا او رزی را جبا قل ده حضرت حسین رضی اللہ عنہ پا دی روز بانی شید شوی دی ناشوری پر روز نوچه حضرت حسین رضی اللہ عنہ پا دی روز بانی شید شو دا شوری پر روز علاکه دا جمعی پر روز چه سوک وفات شی نو دا جمعه سپیری که دا سلی بختوری تازو انتقوز کن سلی بختور دی خود جمعه ورکنا نو حضرت حسین رضی اللہ عنہ بختور دی چه خود دا شوری مبارک روز ورکنا روز نسپیره کیگی بعضی خلق طول شتول شپه یو وقت عبادت نکی او بس ویراش دا یو رز عبادت بکن او دا اشوری پشپه بکن و دا اشوری پر رز بکن نمسور اچول شتا پا شریعت کی گناه دا او نپا دیر وز بانده بالخصوص مقبرو تتلل هر وقت کتلیشه او نپا قبرونو بانده و با چول او نپا دا شپه دنده ویشتل پخوا داری واجو ندی روشو کرده اس نشتا او پخوا بیدا کوٹی دا بولیں مخبلا ما شمانو یادن دی اگر رسمونا رواجونا ختم شو شکر دی اگر دنده بے پا تیلو کیوا چولیو خلکو بوشتیو بلی دی اب ہم بیو دا بم بی او اگر بل شیبا وغسا اگر ما شمانو برا ہیلونا کی خو دل پا شگلولی بے غوندو سوال بے کو برا ہیل بے کی خو شگلولی غوندو سوال یو طریقہ وان شکر دا اگر رواجونا خود پا ختم کر حضرت حسین رضی اللہ عنہ لخدے پاک شہادت ورکو داری بیان برات انشاءاللہ رات لن کی جمعہ کو